اللہ تے پیسی کوں۔ اللہ کوئی نیک ثواب کریسی، اللہ دا کوئی، اللہ دا دیندار بندہ کوئی اڄ کوئی متھے لڳیا، کوئی ادھار پور کول منگاں۔ ایہ گندم دے وچ پاݨی دی کھاد مار سٹاں تے بندیاں کݨک ہی پہنچے۔ آ لے لالا۔ کیا حال ہے بجڑا؟ ٹھیک ہے۔ ٻیٹھے دیا؟ جی ہاں، ٻیٹھے ہیں۔ کیوں روندا ٻیٹھے؟ پریشان ٻیٹھے۔ شکل ایویں کیویں ڈھلی میکوں ݙسدی ہے، میں تھوں کول ݙٹھے میں تیکوں۔ میں کہ شکل ڈھلی سی۔ بھتریجا ٻہوں پریشان ہاں۔ ہاں۔ کݨک ہی ٻہوں چنڳی ہے۔ اچھا۔ کھاد دے پیسے کونی۔ اچھا۔ ٻہوں اوکھا ہاں۔ کݨک تاں ماشاءاللہ تیری ٻہوں زبردست کݨک ہے۔ میں ہݨ ٻہوں پریشان ٻیٹھا ہاں، 20، 22 کنالاں کݨک دے ہن۔ اے سرمی کوں تاں پاݨی میں لا رکھے نہیں نا، ایکوں تاں نہیں کݨک کھاد تاں نہیں سٹݨی نہیں دے۔ اچھا۔ کݨک دی کھاد میکوں نہ کوئی ادھار ݙیندے۔ کھاد ہݨ کونی تیرے کول؟ شے کونی بجڑا۔ مہنگائی دے حالات چ مہنگائی ٻہوں زیادہ ہے بھتریجا۔ اتنی تھی ڳئی ہے۔ ٻہوں زیادہ مہنگائی ہے، ٻہوں زیادہ مہنگائی ہے۔ مہنگائی ہوندی ہے تے اتھاں لا تھی ویندی ہے۔ اتھاں لا تھی ویندی ہے۔ دیکھو کوئی تیݙا کوئی ڄاݨو پچھاݨو بھتریجا کونی ہے۔ صحیح ہک۔ اچھا۔ دور دے بندہ ہے تے چنڳا۔ اچھا۔ لیکن وت ہݨ مہنگائی جو تھی ڳئی ہے، ہݨ مہنگائی جو تھی ڳئی ہے، دیکھو، ݙیندے نہیں ݙیندا۔ 15,000 تے کائے پتہ نہیں کیویں ہے ہݨ۔ ہاں۔ کالی دا تاں 15، 16,000 تے کھڑے تھیا۔ ہاں۔ تے چٹی 5,000 تے، 6,000 تے چٹی ڳئی کھڑی ہے۔ 5,000، 6,000 تے۔ جی ہاں۔ پر میکوں توں چٹی گھنا ݙے، چٹی میں کالی سٹی پیاں گھنا۔ اوکوں آہدے ہیں۔ 10 گٹکے لوڑ تھی، اتنی تاں ٹھیک سر رقبہ ہے، 10 گٹکے تاں کھاد میکوں گھنا ݙے چا، اوکوں آکھ چا۔ بس اڄ کل رحم دل لوک رہ نہیں ڳئے۔ انشاءاللہ اللہ دے حکم جی میں فصل بھرا بھرا دے نہیں۔ فصل جی میں چیساں نا، اللہ دے حکم میں اوکوں ولا اوکوں سستی ݙیساں، اوکوں توں پریشان نہ تھی۔ اچھا۔ کوئی سنگتی وی تاں اوکوں منت کر یار۔ آہدے ہیں سود وت اوندا نہ ہووے نہ کتھائیں۔ سود توں آہدا نہ، بڑا بندہ چنڳا ہے۔ بندہ چنڳا تاں ہے تے میں کونی چاہے نہ کݙاں اوندے کول لوکاں کول سݨدا رہاں۔ یار، پچھے سود ݙے سوہݨے فصل چ کوں مارݨا یار، اے ہݨ ایݙی سوہݨی ہے کݨک، ݙیکھ نا ٻوٹا ݙٹھی ہے۔ اچھا، آ جلوں ݙیکھاں، پتہ لڳ ویسی۔ تے رہندے ہیں نا۔ ݙیکھ، گھن ونڄ ݙیکھ میکوں یار۔ آ جلوں۔ گھن ونڄ ݙیکھ یار، تیرا دوست ہے۔ اے گنے ہوندے نہیں، گنے۔ تے ݙیکھ۔ لڳدا تاں میکوں کٹی تے۔ گنے ہوندے نہیں۔ مد میکوں لڳدے چنڳی ہے۔ ہاں، وݙے ساݙے تے تاں چنڳے لوک ہوندن۔ نہیں۔ پتہ لڳ تیرا میرا تے مسجد کیݙی سوہݨی بݨی پئی تے جنگل دے وچ۔ ٻہوں سوہݨا نظام اسی۔ ٻہوں سوہݨی جاہ ہے، ݙیکھ تے سہی۔ ٻہوں سوہݨی جاہ ہے۔ بندہ میکوں لڳدا چنڳا ہے یار۔ اللہ کرے سارے تے کوئی کرم کرے چا۔ ڈھیلا تاں تھیساں، ڈھیلا تاں تھیساں۔ ایں تے ݙیکھ، ٹھنڈا بڑا آکھڑا ہے، ٹھنڈا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ݙیکھ نا، اساں توں زمیندار بندے۔ جی ہاں۔ توں ایویں نظام نہ کر۔ نہ کر۔ اے ہݨ وݙے زمیندار۔ وݙے زمیندار نا، اللہ انہاں دی حیاتی کرے۔ لیبر تو ضائع وے، شروع کی کھڑی ہے۔ خدمت خدمت کیتی آنے۔ اچھا۔ دار سے بیٹھے۔ اے، او کݨک اچ کھاد ما سٹی ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ او سردار صاحب۔ خیر ہے خان؟ ٹھیک ٹھاک۔ ہاں۔ خیر ہے۔ ٹھیک ہے۔ اے کے چاچا بزرگ؟ ٹھنڈے دے بھائی کوڑے لڳدے ہیں اساں۔ بائے، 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 بائے۔ تساں وݙے لوک ہی نا، خیر۔ یار، وݙے لوک جو ہیں، اساں بندے تاں ہیں نا، تائیں چھے، توں ہی ساݙے جیہا بندہ ہے۔ اللہ تیری ایک میں آہدا نا، وی سردار چنڳا بندہ ہے۔ اللہ تیری حیاتی کرے۔ سݨاؤ حال۔ شکر ہے۔ خیریت ہے؟ جی ہاں، خیر خیریت ہے۔ توں آئے وے سائیں؟ اساں نوں گانے دے گھر توں آئے ہیں۔ او نو! بزرگ کوں نال لئی ودے تے۔ اے میں ڳیاں زمین تے۔ جی ہاں۔ تے اے روندا ٻیٹھا ہئی، کھاد تے پچھوں، بھی کھاد مہانگی تھی ڳئی ہے۔ 16,000 تے کالی کھاد دا ڳٹو ڳیا کھڑے۔ ہاں، بس۔ تے چٹی کھاد دا 5,000 تے ہݨ ڳٹو ڳیا کھڑے، ہݨ توں سوچ۔ او تیری ڳالھ صحیح ہے یار، سارے آ۔ میں اڳے سوچ کریندا رہنا، میں یار غریب لوک پتہ نہیں شودے کیویں کرن۔ میری میں تو ایویں ݙیہدی، اگر کݨکاں دی محنت نہ تھئی نا، پاکستان وچ وت ہک دفعہ کݨکاں دا ٻہوں کہرام مچ ویسی۔ ٻہوں ٹھیک۔ بالکل، تیری ڳالھ ہے ٹھیک۔ اڳے سیلاب آیا ہئی۔ ہاں، پچھلے سال سیلاب کھا ڳئے تے ویل جیڑھا انہاں دا حال ہے نا ڈیلراں دا، اے ڈیلر مافیا پاکستان کوں کھا ویسن۔ ہک تاں جیڑھا امیر لوک ہن نا، او اڳوں تے نہیں تھیندے، انہاں دی لائن چلدی پئی ہے۔ جی ہاں، جی ہاں۔ میں سوچیندا ایویں تساں جیہے مزدور لوکاں واسطے بھی ݙیکھن، اے شودے پتہ نہیں کیویں کریندن، گھر دی روٹی کیویں کریندن تے فصلاں دی کیویں کریندن۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ جیڑھا 6,000 دا گٹکا تھیا کھڑے چٹی کھاد دا۔ جی ہاں۔ انہاں کنے حساب کرو نا، 3,500 تے 3,000 تے مل ڳئی۔ ولا جیڑھی ہݨ کݨک اساں پچھلے سال چائی سے، او جتھاں کوئی کݨک چوکھی ݙسدی، جی ہاں۔ آپ اوندے لوکاں دے کݨکاں گھروں چا گھدے نے۔ ہݨ اوکوں آکھ نا توں کتھاں ہیں؟ ہݨ انہاں توں سہی تھی جیڑھا کھاد ایݙی مہانگی ݙیندا پئے۔ اللہ دا بندہ، اے تساں جیہے بندے ونڄن، تکڑے ونڄن تساں۔ میں انشاءاللہ سر میݙا بھرپور تعاون ہے انشاءاللہ مزدور لوکاں نال۔ ایں اے سی صاحب توں میں ویندا پیا بھئی یار توں ہک چکی دی کھڑے، یا تاں اے کہیں وݙے کول پیسے گھندا کھڑے۔ گھندا ہوسی کہ۔ جو اے اڳوں تے ہݨ تاں کہیں آواز ہی نہیں اٹھائی مہنگائی دے بارے بھئی ایݙی مہانگی جو تھی ڳئی کھاد۔ ہاں، تے بس کݨکاں چ کھاد نہ پئی تے پتہ نہیں کیشے کھاسی۔ میری برا حال ہے۔ چوکھی کݨک مزدوری کر تاں سودے پورے مسئلے۔ 30 کنالاں ہن۔ جی ہاں، 30 کنالاں ہن۔ کیویں تساں آئے وے؟ اے روندا ٻیٹھا ہئی۔ جی ہاں۔ بس ایکوں حال چال کیتے می۔ ہاں۔ بس ایں سرمی کوں پاݨی لا کھڑا ہے۔ اچھا۔ کݨک کوں پاݨی نہیں لیندا، بھئی کھاد کونی۔ اچھا۔ میں جو جلدے ہیں خان ہے، بس اوندے کول مل ویندے۔ یار، اے جیڑھی کھاد دی ڳالھ ہے نا، ہݨ ایندے تے ہن نا 30 کنالاں۔ اگر ہووے سستی تے شودا چار پنج گٹکے سٹے آ نا۔ ساݙے کول اتنی گنجائش ہے، چلو ہک ݙو گٹکیاں دے پیسے ݙیندے ہیں چا۔ نہیں، ݙو گٹکیاں نال نہیں چلدی۔ میکوں پنج گٹکیاں دے پیسے ݙیوے چا تاں ٹھیک ہے۔ پنج ݙے چا، پنج۔ ایویں نا، ہݨ تیں جیہاں اڳے لوک آندن نا یار، سارے غریب غربت، میں اتھائیں وسیب وچ ہاں، کوئی پھردا سردا میں ہاں۔ جی ہاں۔ اوہ تاں لوک جیڑھے امیر ہن، او بھئی جو غریب کوں لت ݙیندن، غریب کوں مریندن۔ مریندن۔ میں تاں غریباں دا ٻیٹھا نوکر۔ اللہ دی کوئی حقیقت ڳالھ ہے، تیرے منہ تے نور ہے۔ اے کی ہاں؟ جی ہاں۔ ہاں، ہک ڳالھ میں سݨ۔ ہاں۔ تیرے منہ تے چمک ہے۔ سارے شہر دے حاجی ودن۔ 16 16 حج کیتی ودن۔ کالے ٹنڈݨ۔ نہیں، نہیں، حج میں تاں نہیں کیتا۔ میرا والد صاحب جیڑھا ہئی نا، اوکوں اللہ جنت ݙیوے۔ جی ہاں۔ او چنڳا ڄݨا ہئی شودا۔ جی ہاں۔ تے اصل اے اخراجات بہوں، میں اتھے ہی جو ایویں سمجھ حج کماندا ٻیٹھاں، لوکاں دی مدد کریندا ٻیٹھاں۔ اوکوں میکوں آکھیا کہ ٻچہ اگر حج دی فرصت تھی وی یا نہ تھی وی نا۔ جی ہاں۔ غریب لوکاں نال تعاون کیتی رہو۔ حقیقت گپ کول ہٹ ڳئے۔ ہاں۔ منہ تیرے تے ایویں نمک ہے، بندہ توں 15 حج کیتے۔ او تیری ڳالھ صحیح ہے، بس اللہ دی ݙتی ݙات ہوندی ہے۔ یار، حاجی نہیں، ترے ترے تے چار چار تے ست ست حجوں کیتی ودن، حقیقت ڳالھ ہے، تسبیحاں وی انہاں دے ہی۔ انہاں دے اندر ہوسی رام رام، کہیں غریب نال مدد نہ کریندے ہوسن، او روپے دی کاسی نہ کھاندے ہوسن۔ کاس نہیں کھاندے نا، کاس نہیں۔ اصل ڳالھ ہے، سارا دار و مدار نیت تے۔ چار گٹے دی لین کر ݙیندے ہیں۔ اچھا۔ یار فضل۔ جی۔ ایکوں پیسے ݙے نا، چار گٹیاں دا جیڑھا حساب۔ اے ہݨ حاجی کونی کیتی ٻیٹھا۔ باقی چنڳا ٻیٹھے۔ ساݙے شہر ال جیڑھے حاجی ودن تھے نا۔ بابے دا دربار کھلا پیا۔ او دنیا دے بوہیاں تے۔ کتنا ہے بڑا؟ اے کتنا ہے؟ 20,000 ݙیس چا نا۔ پنج گٹواں دے پیسے ݙیس۔ پنج، پنج۔ یار، ایویں ہے نا، تہاݙے پاس کوئی ٻیا غریب آ ونڄے۔ 25 ݙیو چا، 25۔ 25 ݙتی۔ اچھا، بس دعا کریں ہاں۔ ٻہوں دعا کرساں، ٻہوں ٹھیک دعا کرساں تیکوں۔ بس سارے اللہ پاک رنگ لاوے، تیکوں کھڑا تیری کھلالا رنگ لاوے ہا۔ ست، اٹھ، نو، 11۔ ہاں، برابر۔ برابر۔ پورا 25۔ ٹھیک تھی ڳیا۔ جلو اللہ تک خان کوں مل پوں۔ اچھا بھتریجا۔ ٹھیک ہے۔ اللہ تیرے ٻچیاں دی حفاظت کرے۔ اے دروازے کھلے ہیں۔ اللہ تیکوں ٻہوں ݙے۔ انشاءاللہ۔ اچھا لالا۔ پاکستان دے اساں خیر خواہ ہیں، جھنڈے منڈے تے، تحریک انصاف دے تے پاکستان ساݙا دل ہے۔ پاکستان دی عوام ہی ساݙا دل ہے۔ اللہ تیکوں ٻچیاں دی حفاظت کرے، اللہ تیکوں بیر گاہ رکھے، اللہ تیکوں کعبے دا حاجی۔ آمین، آمین۔